إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود شریف پڑھیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحان الله وبحمده، سبحان الله العظيم. میرے واجب الاحترام بھائرو، بزرگو اور دوستو، اللہ رب العزت دے طور اساݙے اتے کروڑاں احسانات، جئیں اللہ رب العزت بابرکت جمعۃ المبارک دے ݙیہاڑے دے طور اساں کوں جمعۃ المبارک دی نماز ادا کرݨ واسطے اپݨے گھر دے وچ آوݨ دی توفیق عطا فرمائی۔ اگر انسان کوئی بھی نیک کام کریندا ہے، اللہ رب العزت دی توفیق نال ہی کریندا ہے۔ اگر کہیں برے کم کنے بچدا ہے، تاں بھی اللہ رب العزت دی توفیق نال ہی بچدا ہے۔ اللہ ہی اساݙا خالق ہے، اللہ ہی اساݙا مالک ہے، اللہ ہی اساݙا رازق ہے۔ اللہ کنے سوا کوئی خالق کانی، اللہ کنے سوا کوئی مالک کانی، اللہ کنے سوا کوئی رازق کانی۔ اللہ رب العزت پوری کائنات کوں اکیلے ہی بݨایا، اوندی خالقیت وچ کوئی شریک کونی۔ اور پوری کائنات دا مالک بھی اکیلا اللہ ہی ہے، اوندی مالکیت وچ بھی کوئی شریک کونی۔ او مالک مطلق ہے، اپݨے ملک وچ جو چاہے کرے، کوئی اوں کنے پچھݨ والا کونی۔ اور تمام مخلوقات دا رزاق بھی اکیلا اللہ ہی ہے۔ میرے واجب الاحترام بھائرو، بزرگو اور دوستو، سورۃ اعراف دا 11واں رکوع تساݙے سامݨے میں تلاوت کیتا۔ دعا ہے اللہ رب العزت کنے میں عاجز کوں صحیح سمجھاوݨ دی توفیق عطا فرماوے اور تساں کوں صحیح سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ سمجھاوݨ اور سمجھݨ توں بعد تہاکوں اور میکوں ایندے اتے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ میرے عزیز دوستو، گزشتہ آیات دے اندر اللہ رب العزت سیدنا لوط علیہ السلام دا بیان فرمایا۔ سیدنا لوط علیہ السلام کوں قریہ سدوم دے طرف مبعوث فرمایا ڳیا۔ اوندی قوم دے حالات تساں سݨے، جو انہیں دیاں نافرمانیاں، او تساں سݨیا۔ اڄ والی آیات دے اندر سیدنا شعیب علیہ السلام دا واقعہ بیان فرمایا۔ شعیب علیہ السلام کوں اللہ رب العزت مدین شہر دے طرف مبعوث فرمایا، جن کوں اصحاب ایکہ بھی آکھیا ویندا ہے۔ ݙوجھی جگہ تے فرمایا اصحاب الایکہ۔ اتھاں فرمایا کہ مدین دے طرف مبعوث فرمایا۔